دا یوی علاقی خلق چی میاش اوینی اور اقبل علاقی قاضی تا شہادت اکی اور دا علاقی دا قاضی اطمینان پراشی جدے شاہدان رشتیا شہادت اکو او اغا فیصلہ اکرلا چی روجہ شلا یا اختر شو بیا دا بلی علاقی قاضی تبا دا قاضی لکل اکی کہ ما سر دمر شاہدان و شہادت اکو او پا دے دمر شہادت بانے ما دا روجے یا دا اختر اعلان او فیصلہ اکرلا دا با اولی کی دا دو گواہانو مخ کی لفافہ کے بے بند کی او دے دو شاہدانو تب دا مضمون ووری او تبی دا دا فلانی علاقے قاضی تا یو سے فرض کر چار سرے قاضی سے دا دو شاہدانو مخ کے فیصلہ اولی کلا لفافہ کے بند کلا دوی تے وورولا او دا باجوڑ قاضی تے ورسیدو دا باجوڑ قاضی تبا دا شاہدان لا چو بند لفافہ بور کی وہی دا چار سرے قاضی سے زمن پمخ کے دا دمر شاہدان پا شہادت بانے فیصلہ کرے را او بیا دا خط منگ لرا کرے چی ما دا روجی یا دا اختر فیصلہ کرے را او منگ دو کسانو تے دا مضمون او رولے دی لفافہ کی بند کرے دی او تالے را لے کریو دا با جوڑ قاضی با دا دے دو شاہدان شہادت بیان ووری لفافہ و بندی دینا پس با بیا آغا لفافہ کلو کی او پا لفافہ کے دن مضمون دا دے دو شاہدان دا بیان مطابق ہو نبی آبا پا با جوڑ کے اعلانو کی کہ پچار صدہ کے روجہ یا اختر راغلے رے او ما تا دو شاہدان دا قاضی صاحب دا طرف نا راغلے رے ما تا بیان کرے ما فیصلہ اکرلا نو دے توی کتاب القاضی الالقاضی پا دے طریقہ باندے با دا روجے دا اختر یا دا نورو معاملاتو فیصلہ دا یو قاضی نا بل ترشی او غا بیا اغا فیصلہ نافذ کئی کدا سے نوی او خلق وی چی پلانی دے کے روجہ دا خلق وی چی پلانی دے کے اختر دے نو دا خلق وی معاملہ دا پا شریعت کے معتبر مدا پر ریڈیو باندے اعلانو شو دا ریڈیو اعلان دے معتبر مدے زکا پا کراچے کی مولانا احتشام الحق تانوی سے رحمت اللہ علیہ اس وفات تے اگئی اوزل دا اختر دا پارا مخ کی تقریر کیسٹ برابر کرو اور ریڈیو پاکستان کراچے تے ورکڑو چی دا با دا اختر پشپا اوغا گوے اگوینا پغلتے دوش پی مخ کی اوغا گئی او خلکو تے دا اختر مبارکی ورکڑلا او علا گولا جوڑا شلا ریڈیو پاکستان کراچے والا بیا معافی غصہ چی من پغلتے بانے اعلان دا کیسٹ دا گولی دی دا خود دورا دے پس بغا گئی دل پکارو اگوی خو اعلان کرو دا اختر خو تیروتی لیو دا ریڈیو والا غلطی دیشی دا ضروری نہیں چی پٹول دنیا کے لیے یو شانتی اختر راشی یو شانتی دی روجہ راشی پدے دا عوامو اس جنگ جگڑی نہیں پکار پشام کے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ گورنرو دا جمعہ پشپے میاش دا رمضان اولی دلا او اعلان دا رمضان دا روجے اوشو پا مدینہ منورہ کے صحابہ کرام موجود دی اگی دا خالی پشپوانے میاش لی دلیلا اور پدے رمضان کی اللہ تعالیٰ عنہ راغے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما تینا تپوس کرے شام کے روجہ کلوا وی دا جمعہ پشپا میاش لی دلے دا جمعہ نم روجہ شروع کرے دا وی خانو منگ پا مدینہ کے دا خالی دا روجہ شروع کرے دا خالی پشپا بانے میاش لی دلے وا خبرم را رسید لے رے اور پا شام کے دا جمعہ نا روجہ شروع شلا اور پا مدینہ منورہ کے دا خالی نا شروع شلا اگی پخپل شہادت بانے کار کرے دے و مدینہ کے پخپل شہادت کار شوی دا یو شواروز فرق خیر دے مناسب دے خود دوش پو او دا دو روز فرق دا پا شریعت کی نشتا نن میاش تاو گو رہے چے دا دیار لسمی دا و کده پین لسمی دا نن میاش کاری روغا دا سو پین لسمی کاری او کده دیار لسمی کاری فرق صاف ظاہر ہے